dirige a nossa congregação do lado para o lado. اللهم عجل لوليك الفرج، اللهم عجل لوليك الفرج، اللهم عجل لوليك الفرج، إن دعاءك أجبت واستجبت. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلاة القرآن إعلان
اس شعبے کے اندر اللہ دی ذات نے انسان کو رکھے اپنی حکمت دے نال. کوئی طالب علم ہے, کوئی مقرر ہے, کوئی خطیب ہے, کوئی کاروباری ہے, ہر شعبے دے وچ اللہ نے اس دے ایمان دا امتحان رکھ چھوڑا. جس شعبے نال وابستہ ہے ایمان دا امتحان ہے. اگر کسان ہے, ڈھیر سارے گہوں منجی کا دودھ ڈھونڈے, ویچن کا ویلا آدھے, لیکن دودھ وچ پانی ملے دے یا کوئی نہ, آواز قدرت آتی ہے, ارد تو کلا رکھے نے رکھی کہیں یم بیان لقا لبن خالصا. میرا بندہ جڑا تو شک میں ماں دے وچ نکل کے ماں دی جھولی چاہے ہاں, میں اللہ نے تیری ماں دی چھاتی تو دودھ دے دو خالص چشمے نکالے ہاں. جب تو آیا ہمیں میں تک کو خالص پلایا ہا, ہن تیری مرضی ہے میری مخلوق کو جے جاں پلا. جیڑی فیلڈ وچ ہے ماشاء اللہ ہر بندہ جانتا ہے. کوئی پہلے سکیل دا افسر ہے, تسا جانتے ہوئے ان کی سیلری تنخواہ کتنی ہوتی ہے, پنجویں سکیل دے کتنی نوکری تے کتنی تنخواہ, ستویں سکیل دا کلر کے پتہ ہے ہر بندے کو کتنی تنخواہ ہوتی ہے سکیل دے مطابق, اٹھارہویں اور بیویں سکیل دا افسر جتنا گریڈ بلند مرا آپ تنخواہ بلند. اگر کوئی ہے ستویں سکیل دا کلرک بنوائی 1.5 کروڑ دا بنگلہ بیٹھے تے پیشانی تے لکھوائے سہازہ من فضل ربی, اے رشوت دا پیسہ فضل ربی نہیں ہوندا قہر ربی ہوندا. اپنے شعبے دے اندر امتحان ہے. ممکن ہے کوئی نوجوان میرے تے سوال چ کرے کہ شاہ جی جڑا تیڈا شعبہ ہے تیڈا امتحان کیڑا ہے؟ میرا ایو امتحان ہے مجلسی حسین دی ہوئے, محرم ہی حسین دا ہوئے, گھر بھی حسین دا ہوئے, ممبر ہی حسین دا ہوئے, آزادار ہی حسین دے ہوئے, میں بھی امام دا امتحان ہے. اے میں اوہ مجلس پڑھا جہد تے حسین راضی ہو. سبحان اللہ, آباد و شاد رہو. مجلس دا مقصد, محرم دا مقصد. کوئی بندہ پوچھے جو تسا شیعہ مجالس کیوں کریں دے ہو تو جو محرم دا مقصد کیا ہے, ایک کو جواب دے میں ساری مجلس دا یہ مقصد ہے جیرا مقصد حسین دا مدینہ چھوڑ کے کربلا آنا ہا. مجلوم کربلا ٹورن اللہ دے دین کو بچامن دے خاطر, مجلسہ ان اللہ دے دین کو زندہ کرن دے خاطر. گھبرات نہیں میں گئے نا امام دا امتحان اللہ کیے گندے بلا نبلو بنکم بشیم من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات. اے پانچ امتحان اللہ دے ہکی آیت دے دسن کہیں ملے میں امام دا امتحان جنساں اولاد دے ذریعے کڑا ڈھیر ساری دولت دے کے اچانک کیو جائیں مسائب دے پہاڑ آسن فقیر بن گئے وزیر ہے یہ دا ایمان چیک کرے سا اے کہیں ترکے کو اپنا سمجھ دہا یا میں اللہ دا مال سمجھ دہا. بد کمرات کڑا سونے فصل حسن اچانک آنکھیاں چلے سا بابا دے پھول تے پھل لگی ہوئے حسن پیو جیاں اولا نناما تے بھیڑا سٹے سا تہنیاں تباہ ہو ویسن باتی دے ایمان دا امتحان گنسا دیکھا میں اللہ دا شکوا کریں دے یا صبر کریں دے. بل انفس کدا جوان پتر سی ڈاڑی لاندی پئی ہو سی بڈڑے پیو دا امتحان گنسا جوان بچڑے کو سنبھال کے امتحان گنسا دیکھا ای پتر کو اپنا ترکا سمجھدا یا میں اللہ دا مال سمجھدا. اللہ نے امتحانات
میرے محترم اللہ نے نبیوں کو بھی امتحان کیتا، کرو تاریخ کا مطالعہ، 80 سال تک تہجد دی نماز وچ روندا رہے ابراہیم، میرے اللہ میری اولاد کوئی نہیں، میرا دل سکھ دے جو میں کوئی سونا جیا پتر ادا کرے ہاں، ایک رات بیت اللہ کے قریب نفسیاتی انداز وچ دعا منگیے حضرت ابراہیم، کہ روندیا روندیا عرض کر کے دے میرے اللہ یہ جڑے بتوں کو سجدہ کرے دین انہاں دی جھولیاں وچ پتر ہوویں، میں تائیں وحدہ لا شریک کو جھکدا میرا پتر نہ ہووے، 80 سال دی عمر اللہ نے بیٹا عطا کیتا جیندا نام ہے اسماعیل، اور اسماعیل دا معنی اس نام دا معنی ایو ہوندا اسما سامع یعنی سن دیتا، ایل عبرانی زبان وچ اللہ دا نام ہے، یعنی حضرت نے 80 سال دعائیں مانگ مانگ جلے پتر جمع اوندا نام ایو رکھا اے اوہے کہ جین دی اللہ نے دعا سن دیتی، اسماعیل یعنی عربی دے وچ سمیع اللہ، عربی دا نام ہوندا نا سمیع اللہ، اس معنی دے وچ اسماعیل اللہ نے سن لیتا، لیکن خدا نے جڑا مدت دے بعد تہجد دی نماز وچ کھڑ کے رو رو دعا منگن تو بعد جڑے چن جی پتر عطا کیتا، آواز قدرت یہ کیا کرنا ہے جھولے تے رکھ کے جھولا نہ اللہ دا قرآن نہ دے ایدی ماں کو نہ لا بے باغ ان غیر سی زر ان اتھا چھوڑ جتھا انسان تا دور پرندے تے حیوان ہی نہ بس دے ہوئے، اتنا ضعیف باپ مدت طویل دے بعد اسماعیل جیاں بچڑا، تھوڑی جی خوراک مشکیزہ پانی دا گھرا، تھوڑا جی کیسا کھجورا دا چایا، فلسطین چ ٹر اللہ دا نبی اے رب انی اسکنتو من ذریتی، قرآن دا جڑا بیت اللہ تے پئی دی اج وی وجدے کو اللہ دا گھر، ہر پاسو سنگ لاکھ پہاڑی کاگے بنجر ویران، اج وی خوف آندا اے اتنی آبادیاں تو بعد، لیکن اس ویلے اللہ جانے کیا حالت ہے، اٹھنی تے سوار ہے عزت علی بیوی نال ہے تازہ جمع ہویا بچے، ادے بنا اللہ تیری گھر دے نال اپنی اولاد کو چھوڑی رہنا، حضرت حضرت کوئی پتہ نہیں کیڑے ارادے دا حضرت آئیں، پہاڑ دی چٹان دے نال بیٹے کو چھان تے سمایا، حضرت ابراہیم نے آکا حاجرہ اللہ حافظ، حیران تھی یہ بیوی اے کتھوں چھوڑ کے ویندے پئے وے، ابراہیم دی زبان کمبدی ہے اکھاں چوں ہنجو آندی ہیں، میں مستور ہاں یہ چھوٹا بچے کوئی میری غلطی ہے، ادے نہ حکم خدا ہے عقیدہ توحید دے کو نوجوان دا جدا ابراہیم دے منہ چوں نکل رہا نہ حکم خدا ہے، سر سجدے وچ رکھ کے حاضر آ دیے جے حکم خدا ہے میں 100 اسماعیل جنگ وچ رولن واسطے تیار ہاں، ابراہیم تو سکھ یا ابراہیم دے زویہ تے جو حسین کل سکھ کر اللہ اکبر، وہ میری قوم دا غیرت مند او آزادار نوجوان خوش قسمت ہے جو اللہ نے تے کوئی گھرانہ عطا فرمائے، جس ویلے حضرت نے آکھا ابراہیم نے آکھا اللہ دا حکم ٹر پیا اللہ دا نبی کلی رہ گئی بی بی، میرا محترم پانی مک گیا پہاڑی دے تلے چٹان دے تلے سائے تلے پتر کو سما کے پہلے صفا تے ون کھڑی ہے دوویں ہاتھ سر تے رکھ کے حقل ماری ہے کوئی ہے اللہ دا عبد جڑا میری اوکھے ویلے مدد کرے ہا، میرا بچڑا پیا اس کل تڑپدا پئے ود کھڑ نہیں سکی بی بی مروا والے پاسے دوڑی ہے ود مروا والے پاسے صفا تے ود پتر کو آ دے دیے، ان الصفا والمروۃ من شعائر اللہ، جڑا بی بی دوڑی ہے نا اللہ نے قیامت تک آمن والے مسلمانوں واسطے ایک قانون بنائے ہے، بی بی دوڑی ہے کچھ دیر دے بعد قانون دسے نا کچھ دیر دے بعد حق لئیے من اندے کون ہے مدد واسطے سجڑا دی، دیکھو نا حجاب پردہ ایک
بچے دی ماں ہے جوان ہے جناب حاجرہ ضعیفہ نہیں بی بی آ کے پہاڑا دا ماحول ہے کوئی آبادی کوئی نہیں اللہ جانے کے جہاں شخص ہے میرے نال کلام کرن والا پردے دی حفاظت اپنے دھیاں تے بھیڑاں دے پردے دی حفاظت حجاب جڑا بی بی نے جواب دتے ای نہیں سکا میں حاجرہ ہاں ای نہیں سکا میں مستور ہاں ای نہیں سکا جو میں پردہ دار ہی کھڑی ہاں تو کون ہے میں کو پوچھن والا اتنے عصمت دے پردان دے وچ ملبوس جواب دتے ادھی جوانا میرے نال اونچا نہ لاویں انا ام ولد ابراہیم میں ابراہیم دے پتر دی ماں ہاں شعیر عربی فارسی ادن رمز رمز اے انگلش کوڈ کوڈ اے موبائل نہیں تے کوڈ لگا دے جڑا اے کوڈ کھلسی نا اگو تو سمجھو ویڈیوز وچ اس ویلے پتہ لگ سی کہ مختار نامہ رکھی بدے شہید کوفہ نصیریل رکھی بدے علماء دے مجالس رکھی بدے تاریخ رکھی بدے انڈیا دے گانے رکھی بدے کوڈ کھلسی تا پتہ لگسی جو تلے کیا ہے اے صفا تے مروہ اللہ کہے اے کوڈ اے دے تلے کوئی حقیقت ہے جڑی میں تے کچھ سامنا چاہندا حضرت حاجرہ تا دوڑی ہے جو اسماعیل دس ہے اج دا حاجی کیوں بھجدا ہے ایندا کہنا اسماعیل اے جڑا پیاس تے تڑپدا پیا ہے اللہ نے قانون بنائے جیڑا سات چکراں تو بعد پانی دے سکدا ہے پہلے نہیں دے سکدا قضاء و قدر دا مسئلہ ڈھیر ساری مخلوق اپنی سستی اپنی ناکامی اپنے عیب چھپاون دی خاطر الزام خدا تو منسوب کر چھوڑا اللہ کو جیویں منظور ہو سی نا اللہ نے صفا تے مروہ دے درمیان جناب حاجرہ کو دوڑا کے قضاء و قدر دا مسئلہ حل کر لیتا ہے کیا میرا بندہ میں تا عطا کرے نا لیکن پہلے جیڑی طاقت تے کو دتی ہم تو استعمال کر پیچھے میرے فضل دی انتظار کیتی گی جب حضرت مریم گئی من کے حلس وہ حالا میرے اللہ انہیں نہ تفیڈ کوئی نہیں وہ ہر حالا میرے اللہ خرمے کوئی نہیں آواز قدرت ہے جڑی طاقت تے کو دتی ہم تو تا لا اگا خرمے سٹنا میرا کام ہے اپنی طاقت جتنی ہے استعمال کرنی چاہیے او نوجوان اگر امتحان دیتے میرے سارے لڑکے ہونے جڑے فیل تھی ہے جی تے ڈھیر سارے جڑے کامیاب تھی ہے جڑا فیل تھی کہ بس اللہ کو منظوری میں ہے کہ میں فیل تھی ہاں قضاء و قدر دا مطلب نہیں کہ تو ساری زندگی محنت نہ کر کلاسا نہ دے تیرا فیل تھی ہونا خدا کو منظور ہے نا خدا دا کرم اور طلب ہے کہ جتنی خدا نے تے کو توانائی دتی ہے اکھاں دل انسان دا ذہن قوت حافظہ تو پوری محنت کر امتحان دے جدا گھر ولنے سجدے دی اذان آوے مسجد لگا من دو رکعت نماز پڑھ کے سر سجدے دے رکھ کے آپ چا میرا اللہ جیڑا میں دا کام میں تا کر چھوڑے ہن تو جا قضاء و قدر دی بحث انتہائی مشکل تبھی تا گھبرا دے نہیں پئے نا میں نے محترم بے واد غیر عزیزہ نے 13 سال تھا سکھ دا ابراہیم کلام بڑا میں دین فلسطین چ ملن بلا نبل بندکم بشی من الخوف والذل ونقص من الاموال والانفس انفس تے گل کوئی چیز نہیں سکھ دا ابراہیم جو کلام میں اپنے پتر دی لہن دی داڑھی دیکھا واہ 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 بڑے
معرفت المومن او جی واہ 13 سال بعد حکم خدا ہویا من پوتر کو ملن لیکن کیا کھلونے چاہیے من واہ جی واہ پھل کیتی من سونے کپڑے کیتی من نا آواز قدرت یہ ایک رسی چاہیے من ایک چھوٹی چاہیے من واہ واہ جی واہ ہائے ہائے اللہ اکبر بڈڑا ابراہیم ہے پورے 100 سال دی عمر ہے یا 97 سال دی عمر ہے رسی تے چھری چاہیے سی مدت دے بعد اسماعیل دی بابے تے دین پئی ہے لوہے پئی کھول کے دوڑے بابے والے پاسے پتر کو ہاں نہ لے ہلے ہلے دھیمے لے جے چا دے انی ارا فی المنام آ جانا بچڑا میں خواب ڈٹھے انی اذبح کا قربانا تو اللہ دے راہ تے ذبح کیا کرے نا فنظر ما ترى یا سید الورا او بنا خلقت دا سردار بچڑا تیری منشا کیا سبحان اللہ بس اتنی ہی توجہ ہوندی ہے انہاں جملاں دے اوپر دیکھو نا جڑے ظریف والدین بیٹھے دے حضرت ابراہیم نے درس دتے اگر جوان پتر کو سجنا ہوئی نا ایویں سجنے جی میں حق الباری یا سید الورا او میرا پل کٹدا نئے تے سردار بچڑا اتا جڑا اسماعیل نے جواب دتے نا او انہاں جواناں کو دس دتے جڑا بڈڑا پیو سٹی نا ایو جواب دے میں یا ابا تف الما تو مر جی میں دل نہ دے کر چھوڑ میں حاضر ہاں کتنے تھوڑا جیا عربی گرے مرد ایک جملہ حضرت نے فرمائے انی ازبہ کا میں تے کو ذبح کیا کرے نا حضرت اسماعیل اگر آدھے نا یا آبا تزبہ بابا زبہ کا چھوٹ یہ جواب کامل ہے کامل لیکن کامل جواب نہیں دیتا اکمل جواب دیتے یا آبا تفعل تو کوہر دی گال کرے نہیں ٹکڑے کر تا میں حاضرہ بابا میرے جوڑ جدا کر تا میں حاضرہ جو دل نہ دے کر ستا جدونے انشاءاللہ میرا صابرین بابا میں صبر کرے ساں وقت مختصر ہے کہ انہیں چھری چاہیے اکھی تے پٹی بدھی امتحان رب کو سنان رب کو سنان یہ قصے نہیں یہ کہانیاں نہیں یہ رب تک پہنچاؤن کا ذریعہ کہانیاں ہو گیا قرآن اتنا ہو گئے نا پیشانی کے بل دیتے تھوڑی دیر کے بعد اسماعیل تڑپ کیا جائے بابا تیری منت کرے نا میری رسیاں کھول بچڑا گھبرا گئے نا بابا گھبرایا نا تیرے نال وعدہ کرے نا رسیاں تے اس طرح بدھیاں نہیں نا جو تڑپے نہیں میں وعدہ کرے نا تو رسیاں کھول میں تڑپ سا نا کیوں خیر تے ہے اس میں بابا کفر دا ماحول ہے ہر پاس تیرے دشمن خدا دے دشمن تیری نبوت دے اوتے سوال اٹھیندے متا کال دا کوئی متاثر تاریخ دان تیرے کردار تے لکھے جو پتر کسنا نہیں چاہندا تے باپ رسیاں تن کے کوندا رہ گئے میں رسیاں کھول میں کفر دے منہ تے تماچا مارنا چاہندا اللہ اکبر کئی بار چھری ماری ہے نہیں کٹیں گے کئی بار ماری چھری نہیں کٹیں گے سالے جیاں میرے جیاں کوئی ظریف العقیدہ ہوتا بھئی اللہ کے کو چھوڑ نہیں جو کٹیں گے چھری میں کہتا نہ پٹی کھولی نے کہ میں چھری کو چاہو کے پتھر نے مار کے فرمایا لے ما تختائی یا سکین اور چھری نے کو کیا تھی کہتے کیوں نے کٹیں دی جلدی کٹ مت کوئی شک کرے جو ابراہیم دے خلوص وچ کمی آ گئی ہے سبحان اللہ سبحان اللہ چھری جو آواز ہے خلیل عہد ہے کٹ جلیل عہد ہے تیری جرات ہی نہیں جو تو کٹ دکھا رہے ابراہیم جو جڑ تو بھاد ونجن لگا ہاں نے جس رب نے آکھا یا نار کونی بردن و سلاما او بھا تیرا مزاج گرم تے کو گرمی دی میں عطا کی تھی اسے حکم نہ لاندا پیاں ٹھنڈی ہو ون جس ذات نے بھا کو تیرے واسطے ٹھڈا کیتا اسی ذات نے اسماعیل واسطے چھری دا منہ کود کر چھوڑا واہ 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 حضرت ابراہیم گئے بھا دے قریب امتحان ہے
ਢੇਰ ਸਾਰੇ ਇਮਤਿਹਾਨ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਦੇ ਜਦੋਂ ਮੰਨਣ ਲੱਗੇ ਨਾ ਅੱਲਾਹ ਨੇ ਆਖਾ ਬਾਹਰ ਠੰਡੀ ਹੋ ਗਈ ਲੇਕਿਨ ਇੱਕ ਸ਼ਖਸ ਨੇ ਕਿਬਲਾ ਯਾਦ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਨੂੰ ਸਵਾਲ ਕਰਕੇ ਪੁੱਛਿਆ ਕਿਬਲਾ ਅਸਾਂ ਜੋ ਹੱਦ ਨੇ ਅਗਰ ਕੋਈ ਬੰਦਾ ਮੁਕੰਮਲ ਅਮੀਰ ਉਲ ਮੁਮਿਨੀਨ ਅਲੀ ਦਾ ਸ਼ੀਆ ਬਣ ਵਜੇ ਉਹ ਜਹੰਨਮ ਦੀ ਭਾਵ ਮਸ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੀ ਇਹ ਸਾਡੇ ਕੋਲ ਦਲੀਲ ਹੀ ਹੈ ਉਹਨਾਂ ਨੇ ਆਖਾ ਜੀ ਸਾਡੇ ਕੋਲ ਇਹ ਦਲੀਲ ਹੈ ਜਿਹੜਾ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਕੋ ਅੱਲਾਹ ਨੇ ਬਾਤ ਸੱਟੇ ਨਾ آواز قدرت بردن آج بھی قرآن دی آیت موجود ہے بھار ٹھنڈی ہوئن وسلامن اور میرے ابراہیم کو اتنی بھی ٹھنڈی نہ تھی میں جو سردی لگ وجے ننے فرمایا جس ویلے ہارون نے مکی چھیمے امام دی خدمت چے ادے مولا میں تعالی شیاں امام نے فرمایا جے تو میں شیاں سامنے تنور جلدا پئی چھلانگ مار نہ رکے نہ ڈر رہے نہ پریشان تھی فوراً ون کے تندوری چھلانگ ماری کچھ دیر دے بعد کمزور العقیدہ حضرت مولا دیکھو تہا جل کے راب دی گیا ہو سی اے جڑے متعصب قریب گئے حالت کیڑی ہے درخت دیاں لکڑیاں سبز ہو چکی ہیں میوے لگے ہوئے ہیں تے اس ویلے ہارون قرآن دی تلاوت بیٹھا کر رہا تھا ابراہیم بھاو تو ونجن لگے اللہ نے آکھے یا نا رکونی بردن ٹھڈی ہو ون لیکن کہیں روایت وچ نہیں ملدا جدا ہارون مکی تنور وچ گئے اللہ آکھا ہوئے بھا کو ٹھڈی تھی ون یچھی میں امام نے حق المار کے آکھا ہوئے بھا تے کو میں بھی آدا ٹھڈی تھی ون جس ویلے ہارون مکی دے بدن چوں بھا کو ولایت علی دی خوشبو آئی ہے خود بخود ٹھنڈی ہو ਸਾਡੇ ਉੱਤੇ ਹਕੂਮਤ ਅਲੀ ਤੇ ਅਲੀ ਦੇ ਬਚਣਾ ਦੀ ਘਬਰਾ ਗਏ ਹੋ ਹਾਂ ਕਿਆ ਮਤਲਬ ਹੈ ਮੈਂ ਅਮੀਰ ਉਲ ਮੁਮਿਨੀਨ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਸ਼ੀਆ ਔਰ ਅੱਲਾਹ ਨੇ ਅਲੀ ਨੂੰ ਬੋਲੇ ਨਾ ਅਮਰ ਬਣਾਇਆ ਲੋਕਾਂ ਦਾ ਨਹੀਂ ਬਣਾਇਆ ਅੱਲਾਹ ਨੇ ਬਣਾਇਆ ਅਲੀ ਤੇ ਅਲੀ ਦੇ ਬਚਣਾ ਕੋ ਵਾਜਿਬ ਹੋਈ ਤਾਂ ਖੁਦਾ ਨੇ ਹੀ ਬਣਾਇਆ ਨਾ ਜੀ ਕਿਆ ਮਤਲਬ ਹੈ ਯਾਨੀ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਆਜ਼ਾਦ ਨਹੀਂ میری زندگی دے تے نگاہ علی تے علی دے بچنا دی اکھاں میڈین دیکھن دا حکم علی کنو کچھ سا کتھاں دیکھنا حلال ہے کتھاں حرام ہے زبان میڈیے حکم علی دا چلن ہے مولا کنو کچھ سا کیا علامنا چاہی دے کیا نہیں علامنا چاہی دا کان میڈین حکومت علی دیئے انڈیا دے گانے سننے یا وہ قرآن سننے جڑا نیزے دی چوڑی تے پڑھدا گئے حسین مومنین تساں سا آزاد نہیں اسا پابند ہیں علی دے بچنا دے حکم دے کیوں کتنے پابند ہیں دسا کیڑی قربانی ہے جڑی علی دے گھر نے نہیں دتی ای دین کو بچاون دے خاطر علی ایڈا مہربان ہے کوفے جو گزر دیتا ہے ایک یتیم ہے ڈھیر سارے بال کھیلتے پہ وہ کد نہ لگ کے روندا کھڑے علی والا کہاں بدھی پر میں نے تو کیوں نہ کھیلتا روندا کیوں ہے اکھی مس پی نے سدے مولا میں یتیم ہاں میرا بابا دنیا تو بھول گئے اے عمر آ دے بال تے میں کو تانے مار کے آدھن تو یتیم ہے سارے نہ لکھے دا کر ہائیں کائنات دا امیر روندے روندے مٹی تے بیٹھے یتیم پوچھا کہ جھوٹی چھ پاتے ابا نال چہرے تو دھوڑ کونجی اس جیب وچ درہم کڈ کے یتیم دی جیب وچ پاتے پر میں نہ گھبرانے نہیں اج تو بعد جیڑی تے کوئی یتیم دا تانا مارے نا اون دی اکھ وچ اک پات کے اکھے میں یتیم نا میرا بابا ائی جی اے لوگاں دے یتیماں دی پرورش کرن والا علی دے یتیم ای کوفے دی گلیاں چ رل گئے ਦੁਨੀਆਂ ਦੇ ਰੱਬ ਦੇ ਕਦਾ ਅੰਦਰ ਆਉਂਦੇ ਇਹ ਜੋ ਰੁੱਲ ਲੈਣੇ ਨਾ ਪਰ ਦੇਸ ਦੇ ਬਾਬਾ ਮਾਰਾ ਗਏ ਤਸ ਸੁਣੇ ਨੇ ਕਾਲ ਮਸਾਇਬ ਹਜ਼ਰਤ ਮੁਸਲਮ ਦੀ ਹੋਰ ਬਰ ਦੇ ਮੁਸਲਮ ਉਹ ਗਰੀਬ ਜਿਹੜਾ ਇੱਕ ਲਹਜ਼ੇ ਚ ਗਰੀਬ ਹੋਏ
ਰੁਲ ਗਈ ਹੈ ਮੁਸਲਿਮ ਦੀ ਜੋੜੀ। ਕੁਝ ਉਲਮਾ ਲਿਖਦੇ ਨੇ ਜੋ ਬਾਬੇ ਦੇ ਨਾਂ ਲਏ ਹਨ, ਮੁਹੱਕਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਯਹਰੀ ਦੀ ਰਾਤ ਜਿਹੜਾ ਪਈਏ ਨਾ ਲੁੱਟ ਉਹ ਮਨਜ਼ਰਾ ਮਾਵਾਂ ਕੋ ਬਾਲ ਭੁੱਲ ਗਏ। ਮਾਮਾ ਹਨ ਪਰਦੇ ਪਰਾਂ ਬਚਾਵਣ ਚ ਮਸਰੂਫ ਤੇ ਉਮਤ ਹੈ ਤਮਾਚੇ ਮਾਰਨ ਚ ਮਸਰੂਫ। ਐਂ ਜਿਹੜੀ ਰਵਾਇਤ ਮੈਂ ਪੜ੍ਹੀ ਨਾ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾਂ ਦੇ ਬਾਰੇ, ਇਹ ਹੁਣ ਅਰਬਈਨ ਤੇ ਢੇਰ ਸਾਰੇ ਜ਼ਹਿਰ ਵਹਿੰਦੇ ਪੈਣ ਵੀਜ਼ਾ ਦੀ ਮੁਸ਼ਕਿਲ ਹੈ, ਕੱਲ੍ਹ ਤੋਂ ਆਜ਼ਮ ਨਹੀਂ ਨੇ, ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੀ ਮੁਸ਼ਕਿਲ ਦੂਰ ਫਰਮਾਵੇ। ਤੁਸਾਂ ਟੋਸੋ ਖੂਫੇ ਕੱਢੋ ਕਰਬਲਾ ਤੱਕ 80 ਮੀਲ, ਕੋਈ ਆਜ਼ਾਦਾਰ 3 ਦੀਆਂ ਚ ਵਹਿੰਦਾ ਹੈ, ਕੋਈ 4 ਦੀਆਂ ਚ ਵਹਿੰਦਾ ਹੈ, ਕੋਈ 5 ਦੀਆਂ ਚ ਵਹਿੰਦਾ ਹੈ। ਜਿਹੜੀ ਮੈਂ ਰਿਵਾਇਤ ਪੜ੍ਹੀਏ ਨਾ ਮੁਸਲਿਮ ਦੀ 80 ਜੋੜੀ 3 ਦੀਆਂ ਦੇ 80 ਸਈਆ ਦੀ 60 ਮੀਲ ਭਜਦੇ ਹਾਲਾਤ ਦੱਸੇ ਨੇ ਮੁੱਦਤ ਦੇ ਬਾਅਦ ਇਹ ਜ਼ੁਲਫਾਂ ਧੋਤੀਆਂ ਹਾਲਤ
ਕਿਹੜੀ ਹੈ ਸੈਦਾਂ ਦੀ ਖੁੱਲੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਫੱਟੇ ਹੋਏ ਕੱਪੜੇ ਪੈਰਾਂ ਤੇ ਛਾਲੇ ਚਿਹਰਾ ਤੇ ਤਮਾਚਿਆਂ ਦੇ ਨਿਸ਼ਾਨ ਸਮਝ ਗਈ ਮੈਂ ਮਹਿਲਾ ਢਾਈਏ ਚਾਰ ਲੱਗ ਖੁੱਲੀਆਂ ਚੋਟੀਆਂ ਫੱਟੇ ਹੋਏ ਕੁੜਤੇ ਪੈਰਾਂ ਤੇ ਛਾਲੇ ਮੂੰਹ ਤੇ ਤਮਾਚਿਆਂ ਦੇ ਨਿਸ਼ਾਨ ਖਾਣਾ ਦਿੱਤੇ ਦੂਵੇਂ ਫੇਰਾਂ ਮਾਂ ਕੋ ਹਾਲੇ ਤਾਂ ਬਿਸਤਰ ਦਿੱਤੇ ਨੇ ਅੱਜ ਨਾ ਅਸਾਂ ਇਕੱਠੇ ਸੰਘਣੇ ਮੁੱਦਤ ਗੁਜ਼ਰ ਗਈ ਹੈ ਇਵੇਂ ਹੀ ਪੈ ਕੁਹਾਨ ਨਾ ਲਾ ਕੇ ਸੁੱਤਣ ਜਿਵੇਂ ਕੁਰਾਨ ਦੇ ਵਰਕੇ ਮਿਲਦੇ ਸਾਡੀ ਦਾ ਸ਼ੌਹਰ ਬੁਲੈਂਦਾ ਰਹੇ ਜੋ ਮੁਸਲਿਮ ਦੀ ਜੋੜੀ ਜ਼ਿੰਦਾਨ ਚ ਫਰਾਰ ਕਰ ਗਈ ਹੈ ਨਹੀਂ ਮਿਲੀ ਰਾਤ ਦੇ ਵੇਲੇ ਹੈ ਬੀਵੀ ਖਾਣਾ ਦਿੱਤੇ ਨਿਸ ਖਾਦਾ ਕੁਛ ਇਸ ਪਰੇਸ਼ਾਨ ਕਿਉਂ ਹੈ ਅਤੇ ਮੁਸਲਿਮ ਦੇ ਯਤੀਮ ਨਹੀਂ ਲੱਭਦੇ ਕੋ ਵੱਡਾ ਇਨਾਮ ਹੈ ਤੜਪ ਕੇ ਅੱਗੇ ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਵੀ ਆਉਂਦਾ ਮਾਸ਼ਰ ਦੇ ਨਬੀ ਦੀ ਧੀ ਦੇ ਕਿਵੇਂ ਮੱਥੇ ਮੰਜ ਲੱਗਸੇ ਅਤੇ ਤੈਨੂੰ ਪਤਾ ਜੋ ਨਹੀਂ ਇਤਨਾ ਬੜਾ ਇਨਾਮ ਹੈ ਗੈਰਤ ਅਲੀ ਕੌਮ ਮੇਰੀ ਜਲਦੀ ਕੋ ਨਾ ਦੇਖੇ ਮੇਰੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੈ ਜੋ ਇੱਕ ਜੁਮਲਾ ਤੇ ਕੋ ਸੁਣਵਾ ਕੇ ਨਾ ਰਾਤ ਦੇ ਵੇਲੇ ਖਾਬ ਵਿੱਚ ਬਾਬਾ ਨਜ਼ਰ ਆਏ ਨੇ ਡਿੱਠਾ ਨੇ ਕਾਇਨਾਤ ਦੀ ਰਹਿਮਤ ਇਵੇਂ ਜਨਾਬ ਮੁਸਲਿਮ ਕਾਜ਼ਮ ਕਜ਼ਵੀਨੀ ਨੇ ਵਾਕਿਆ ਲਿਖੇ ਇਵੇਂ ਮੁਸਲਿਮ ਦੇ ਕੰਧੇ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਆਦੇ ਤੂੰ ਜੋ ਆ ਗਏ ਯਤੀਮਾਂ ਕੋ ਕਿੱਥਾਂ ਛੋੜ ਆਏ ਰੋ ਕੇ ਫਰਮਾਨ ਸਰਕਾਰ ਕੱਲ ਸਾਡੇ ਕੱਲ ਆ ਵੈਸੇ ਜਿਹਨਾਂ ਖਾਬ ਡਿੱਠਾ ਨੇ ਇੱਕ ਵੇ ਕੋ ਦੱਸਾਂ ਨੇ ਰੁੰਨੇ ਨੇ ਫੇਰਾ ਇਹਦੇ ਕੰਨਾਂ ਤੇ ਰੋਮਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਗਈ ਏ ਪੁੱਛ ਇਸ ਕੌਣ ਹੈ ਚਾਬੀ ਮੰਗੀ ਇਸ ਨਿਸ ਮਿਲੀ ਤਾਲਾ ਤਰੋੜੇ ਅੰਧੇਰੇ ਅੰਧਾਰਾ ਹਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਹੱਥ ਵਧਾ ਮਰੇ ਨੇ ਹੱਥ ਮਰੇ ਦਿਆਂ ਮਰੇ ਦਿਆਂ ਮਰੇ ਦਿਆਂ ਇਹਦੇ ਹੱਥ ਫੇਰਾਵਾਂ ਦੇ ਸਰ ਤੇ ਮੰਜ ਲਗੇ ਨੇ ਹੁਣ ਮੈਂ ਕਿਵੇਂ ਪੜਾਂ ਜੋ ਕਿਹੜੇ ਰੰਗ ਨਾਲ ਉਠਾਏ ਪਹਿਲਾ ਸਵਾਲ ਕਰਕੇ ਆਦੇ ਮਨ ਅੰਤਮਾ ਤੁਸਾਂ ਕੌਣ ਹੋ ਹਲੇ ਹਲੇ ਆਦੇ ਨਹਨੋ ਅਜ਼ਯਾਫਕੁਮਾ ਅਸਾਂ ਤੇਰੇ ਮਹਿਮਾਨ ਹੈ ਮੈਂ ਤਾਂ ਆਸਮਾਨ ਢਹਿ ਕੋ ਗਿਆ ਜ਼ਮੀਨ ਫਟ ਮੰਜਿਆ ਦੂਜਾ ਸਵਾਲ ਨਾ ਕਰਿਆ ਆਦੇ ਕਹਿੰਦੇ ਪੁੱਤਰ ਹੋ ਸਯਾਦਾ ਜਨ ਮੁਸਲਿਮ ਦੇ ਯਤੀਮ ਹੈ ਜਿਹੜਾ ਮੁਸਲਿਮ ਦਾ ਨਾਮ ਹੈ ਇਹੋ ਜਿਹਾ ਤਮਾਚਾ ਮਾਰੇ ਸਦੂਏ ਫਿਰਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਛਣ ਗਏ ਤੁਹਾਡਾ ਮੁਸ਼ਹਦੋ ਸੀ ਜਦਾਂ ਵੱਡਾ ਛੋਟੇ ਕੋ ਤਮਾਚੇ ਮਾਰੇ ਛੋਟਾ ਹੱਥ ਗੁਆਣੇ ਰਹੇ ਇਹ ਤਮਾਚੇ ਮਰੇਂਦਾ ਫੇਰਾ ਹੱਥ ਗੁਆਣੇ ਦੇ ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਚਲ ਦੁਨੀਆਂ ਦੇ ਗਮ ਵਿੱਚ ਗਨਹ ਨਾ ਰੋਵੇ ਇਹ ਤਮਾਚੇ ਮਰੇਂਦਾ ਫੇਰਾ ਹੱਥ ਗੁਆਣੇ ਦੇ ਆਨ ਅਗਾਂ ਮੇਰੇ ਲਫ਼ਜ਼ ਨਹੀਂ ਜਾਣ ਸਹਿ ਫਰਮੈਂਦੇ ਹਨ ਰੱਸੀ ਚਾਹੀਏ ਇਹਦੇ ਘਰ ਵਿੱਚ ਸਤੂ ਨਾ ਦੋਵੇਂ ਫੇਰਾਵਾਂ ਕੋ ਰੱਸੀ ਨਾਲ ਬੰਨ ਛੋੜੇ ਏ ਸਮ ਗਏ ਸਾਰੀ ਰਾਤ ਫਿਰਾ ਬਥੇ ਰਹਿ ਗਏ ਸਦਕੇ ਸਦਕੇ ਸ਼ਰਾ ਦੁਨੀਆ ਦੇ ਗਮ ਵਿੱਚ ਗਨਹ ਨਾ ਰਹੋ ਓ ਜਮਾਲ ਏ ਸਮ ਗਏ ਸਾਰੀ ਰਾਤ ਫਿਰਾ ਬਥੇ ਰਹਿ ਗਏ ਜਦਾਂ ਫਜਰ ਹੋਈਏ ਮੈਂ ਜਿਹੜਾ ਨਹੀਂ ਜਾਣ ਸਾਈਪਰ ਗਿਆਨ ਜਦਾਂ ਫਜਰ ਹੋਈਏ ਨਹੀਂ ਬੇਹਯਾ ਨੇ ਰੱਸੀ ਖੋਲੀਏ ਸਜਾ ਸਜੇ ਛਣ ਗਏ ਖੱਬਾ ਖੱਬੇ ਛਣ ਗਏ ਜ਼ੁਲਫਾਂ ਚ ਹੱਥ ਪਾ ਤੈ ਫੇਰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਮਰੇ ਦਿਆਂ ਦਿਨ ਲੱਗਦੇ ਨਹੀਂ ਮਰੇ ਦਿਆਂ ਦਿਨ ਤੇ ਲੱਗਦੇ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਦਰਵਾਜ਼ੇ ਦੇ ਨੇੜੇ ਆਏ ਛੋਟੇ ਫੇਰਾ ਕੋ ਧੱਕਾ ਮਾਰੇ ਪੇਸ਼ਾਨੀ ਫਟ ਗਈ ਹੈ ਆਦੇ ਕਪੜਾ ਦੇ ਮੈਡਾ ਖੂਨ ਨੇ ਰੁਕਦਾ ਚੜ ਗਈ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਲੋਕੋ ਕਹਿੰਦਾ ਬਸ ਲੱਗਿਆ ਸਾਡੇ ਮਹਿਮਾਨ ਹੋਏ ਮਰੀ ਨੇ ਪੁੱਤਰ ਕੋ ਤਲਵਾਰ ਦਿੱਤੀ ਇਸ ਸੱਟ ਕੇ ਦੌੜ ਗਈ ਹੈ ਨੌਕਰ ਕੋ ਦਿੰਦੀ ਇਸ ਸੱਟ ਕੇ ਦੌੜ ਗਏ ਕੋ ਗੁੱਸਾ ਆਏ ਆਪ ਘੋੜੇ ਤੇ ਚੜੇ ਮੈਂ ਕਿਵੇਂ ਰਿਵਾਇਤ ਪੜਾ ਆਪ ਘੋੜੇ ਤੇ ਚੜੇ ਤ੍ਰੈ ਮੀਲ ਦਾ ਪਾਂਦਾ ਨਹਿਰੇ ਫਰਾਤ ਦਾ ਕਿਨਾਰਾ ਆਪ ਘੋੜੇ ਤੇ ਚੜੇ ਰੁਕਈਆ ਦੀ ਜੋੜੀ ਫਜਦੀ ਆਉਂਦੀ ਹੈ ਸਦਕੇ ਸਦਕੇ ਅਸ਼ਰ ਦੁਨੀਆ ਦੇ ਗਮ ਵਿੱਚ ਗਨਹ ਕਰੋ ਮੁੱਤ
ਚਾਹੀਦਾ ਵੱਡੇ ਫਿਰਾ ਦੀ ਗਰਦਨ ਤੇ ਰੱਖੀ ਐਸ ਛੋਟਾ ਗਰਦਨ ਤੇ ਗਰਦਨ ਰੱਖਦਾ ਏ ਅਦੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਨਮਾਜ਼ ਸ਼ਰੀਅਤ ਆਦੀ ਹੈ ਹੈਵਾਨਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਹੈਵਾਨ ਨਹੀਂ ਮਰੇ छोटा नजर नहीं आया मैं अजीब मंजर दिखाए फेरा दी रात मुंह ते लाके भजदा वदा आदा वदा ओ मारी तैयारी न करे कठे आया से मैं कोई अदल पमला खबीसा के पुछ दे ए क्या की दई आदे मैं फिरा दे कतल दा गवाह बना मौत खून ले में ते फिरा दे कतल दा गवाह बना ए ताना मार के आदे तेरे कतल दा गवाह कौन बनसी पासे वालों पतूल दवे न खबरा मा जहरा आ गई तेरे कतल दी गवाह मैं मोहम्मद दी थी Yeah.